بۇ مەسىلە. مەن قويۇپ بولدۇم شىنجاڭ مەسىلىسى، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستان مەسىلىسى ھەر ئىككى تەرەپكە سەزگۈر مەسىلە ئىكەنلىكىنى ئويلىغىنىمىزدا، بۇ مەسىلىنى ھەل قىلىشنىڭ چارىسىنى ئىزدەپ تېپىشىمىز كېرەك. چارىسى نېمە؟ پىرېزىدېنت ئەردوغان شۇنداق دەپتۇ، چارىسىنى ھەل قىلىشنىڭ چارىسىنى ئىزدەپ تېپىشىمىز كېرەك. چارىسى نېمە؟ جازا لاگېرلىرىنىڭ ئىشىكلىرىنى ئېچىۋېتىپ، ئۇيغۇرلارنى قويۇپ بېرىپ، قايتىڭلار ئۆيۈڭلارگە دېيىش كېرەكمۇ؟ ئەمدى ئىش بۇنداق دەرىجىدىن ھالقىپ كەتتىغۇ. جۇڭگولۇق ئەپەندى، بۇ ئىش بۇنىڭدىن ھالقىپ كەتتى. ئۇ قوي پادىسى ئەمەسكى، ئۇ بىر ئادەم، ئۇيغۇر بىر مىللەت. ئۇ كالا پادىسى ئەمەسكى، ئۇيغۇر بىر ئادەم، بىر مىللەت. سەن ئۇنى ئاپىرىپ ئېغىلغا سولاپ قويۇپ، ئەتىسى ئېچىپلا چىقىپ كېتىڭلار دەيدىغان. سەن جاۋاب بېرىسەن جۇڭگو ھۆكۈمىتى بۇ ئىشقا. تەھدىت بىلەن جاۋاب بېرىسەن. بۇنىڭ نېگىزى سىياسەت مەسىلىسى، ئۇيغۇرنىڭ ھوقۇقى مەسىلىسى، دۆلەت قۇرۇش ھوقۇقى مەسىلىسى، مۇنقەرز قىلىنغان دۆلەتنى ئەسلىگە كەلتۈرۈش مەسىلىسى، بايراقنى قايتا تىكلەش مەسىلىسى، داھىيسى ئەخمەتجان قاسىمىنىڭ دېلوسىنى خەلقئارا تەكشۈرۈشنى تەلەپ قىلىش مەسىلىسى، 100 مىڭ كىشىلىك ئۇيغۇرنىڭ مىللىي ئارمىيەسىنى ئەسلىگە كەلتۈرۈش مەسىلىسى، مۇشۇ مەسىلىلەرنىڭ ھەممىسى مۇشۇنىڭ ئىچىدە. ئىنكار قىلامسىز بۇنى، جۇڭگولۇق ئەپەندى؟ سىز ستالىننىڭ قولىدىن شۇنداق ئۆتكۈزۈپ ئالدىڭىزغۇ. ماۋزېدۇڭمۇ تىنچ يول بىلەن ئازاد قىلدۇق دېدىغۇ. ھازىر خەلقئارا جەمئىيەتنىڭ دىققىتىمۇ شۇغۇ، شىنجاڭ مەسىلىسى تىنچ يول بىلەن ھەل بولۇشى كېرەك. ئۇيغۇرلارنىڭ تەلەپ شىكايىتىمۇ شۇغۇ، شىنجاڭ مەسىلىسى تىنچ يول بىلەن ھەل قىلىش كېرەك. ھەل بولۇشى كېرەك. نېمىشقا؟ ماۋزېدۇڭ تىنچ يول بىلەن ئازاد قىلدۇق دېدىغۇ. سىزنىڭ ئەسكىرىڭىزنى روسىيە ستالىن تىنچ يول بىلەن تېشىپ، توشۇپ ئەكىرگەن ئىكەن، ھەربىي ئارمىيەلەر، ھەربىي ماشىنىلار قاچىلاپ. ئەمدى سىزمۇ شۇنداقلا چىقىپ كېتىسىز، باشقا گەپ يوق. مەسىلە مانا مۇشۇ يەردە. مەسىلىنىڭ تۈگۈنى مۇشۇ يەردە، جۇڭگولۇق ئەپەندى. بۇ يەردە نېمە دەيدۇ پىرېزىدېنت ئەردوغان؟ بىز بۇ مەسىلىنىڭ ھەر ئىككى تەرەپكە سەزگۈر مەسىلە ئىكەنلىكىنى ئويلىغىنىمىزدا، بۇ مەسىلىنى ھەل قىلىشقا چارە ئىزدەپ تېپىشىمىز كېرەك، دەپ ھېسابلايمەن. مانا ئوغۇل بالىدەك گەپ قىپتىغۇ پىرېزىدېنت ئەردوغان ئالىيلىرى. گەپ مانا مۇشۇنداق بولىدىغۇ، ۋەتەنداش. ئەمدى 11-پىرېزىدېنت ئەردوغان مۇنداق كۆرسەتتى. شىنجاڭ مەسىلىسىدە قالايمىقان كۆتۈرۈپ چىقىش ھازىر تۈركىيە-جۇڭگو مۇناسىۋەتلىرىگە سەلبىي تەسىر كۆرسەتتى. تۈركىيە بىر ۋەكىللەر ئۆمىكىنى شىنجاڭغا ئەۋەتىشنى ئويلىشىۋاتىدۇ. بېيجىڭ بۇنىڭغا قارىتا ئېچىۋېتىلگەن پوزىتسىيە تۇتىدىغانلىقىنى بىلدۈردى. دېمەك، شىنجاڭ مەسىلىسى قالايمىقان، بۇ يەردە شىنجاڭ مەسىلىسى قالايمىقان كۆتۈرۈپ چىقىش مەسىلىسى مەۋجۇت ئەمەس. بۇ جۇڭگولۇقنىڭ گېپى. جۇڭگولۇقنىڭ گېپى يا خەۋەر يازغۇچىنىڭ گېپى. پىرېزىدېنت ئەردوغان بۇنداق دېمەيدۇ. شىنجاڭ مەسىلىسى قالايمىقان كۆتۈرۈپ چىقىش. دۇنيادا قالايمىقان كۆتۈرۈپ چىقىدىغان سىياسىي مەسىلە يوق. ئەگەر ئۇ مەسىلە كۆتۈرۈپ چىقىشقا تېگىشلىك مەسىلە ئىكەن، ھەرگىز ئۇ قالايمىقان كۆتۈرۈپ چىقىلمايدۇ. ئەينى ۋاقىتتا كوسوۋو مەسىلىسى، ئەينى ۋاقىتتىكى شەرقىي تىمور مەسىلىسى. ئويلاپ بېقىڭلار، ۋەتەنداشلار. ئەينى ۋاقىتتىكى تىبەت مەسىلىسى، ھازىرمۇ ھەم تىبەت مەسىلىسى، ھېچقاچان ئۇيغۇرىستان مەسىلىسى، ھازىر پىرېزىدېنت ئەردوغان ئوتتۇرىغا قويغان شىنجاڭ مەسىلىسى ھېچقاچان قالايمىقان ئوتتۇرىغا قويۇلغان ئەمەس. ھېچكىم قالايمىقان ئوتتۇرىغا قويمايدۇ. بۇ مەسىلىنىڭ دۆلەت ئەخلاقى ۋە دۆلەت خاراكتېرى، دۆلەتنىڭ تاشقى سىياسىي، كىشىلىك ھوقۇق سىياسىتى بويىچە ھازىر دۇنيادا ئۇيغۇرىستان مەسىلىسىنىڭ كىشىلىك ھوقۇق مۇناسىۋىتى بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى ۋە ئۇنىڭ دۆلەت مەجلىسى ھەر كۈنى دېگۈدەك تەكىتلەۋاتقان مەسىلە. يېقىندا سىلەر كۆرسەتتۇققۇ. سېناتور ماركو روبىيو، سېناتور ماكگوۋېرن ئىككى رەھبەرنىڭ نېمە دېگەنلىكىنى، بايانات ئېلان قىلىپ، پىرېزىدېنت ترامپقا نېمە خەت يازغانلىقىنى بىز سىلەرگە كۆرسەتتۇق، ۋەتەنداش. شۇنداق مەسىلە. شۇڭا بۇ يەردە قالايمىقان كۆتۈرۈپ چىقىش، قالايمىقان ئوتتۇرىغا قويۇش مەسىلىسى ئەمەس، شىنجاڭ مەسىلىسى. ناھايىتى نېگىزلىك، لېكىن ناھايىتى مۇرەككەپ، شۇنداقلا ناھايىتى ئاددىي، بىر ئېغىز گەپ بىلەن چېكىن. چېكىنىسەن دېسىلا بولىدىغان مەسىلە. تۈركىيەنىڭ شىنجاڭ كارتىنى ئويناپ، جۇڭگوغا قارشى تۇرۇش تەييارلىقى يوق. شۇنداق مەن باش دېدىمغۇ. تۈركىيە بۇ جۇمھۇرىيەت، دېموكراتىك جۇمھۇرىيەت شىنجاڭ مەسىلىسىنى ئۆز ئالدىغا ھەل قىلالمايدۇ. شۇڭا ھازىرغىچە پارلامېنتقا كىردى، چىقتى دەيلۇق، تۈركىيە پارلامېنتىنىڭ شىنجاڭ ياكى ئۇيغۇرلار مەسىلىسى توغرىسىدا بەلگىلەش خاراكتېرلىك بىر سىياسىتى ئوتتۇرىغا چىقمىدى. پەقەت تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ سۆزلىرى ۋە ئىبارىلىرى پىرېزىدېنت ئەردوغاننىڭ سۆزلىرى ۋە ئىبارىلىرى بىلەن كۆڭۈل بۆلۈپ كەلدى. چۈنكى دۆلەت سىياسىتىگە ئايلانمىدى. سەۋەبى، تۈركىيە بۇ جۇمھۇرىيەت شىنجاڭ مەسىلىسىدە ئايرىم ھالدا ئۆزى بىلەن، خىتاي بىلەن سۆزلىشىپ ھەل قىلالمايدۇ. بۇنداق ئاددىي مەسىلە ئەمەس، ۋەتەنداش. شىنجاڭ مەسىلىسى دېگەن مەسىلە، ئۇيغۇرىستان مەسىلىسى دېگەن مەسىلە بۇنداق ئاددىي مەسىلە ئەمەس. تەييارلىقى يوق. بەزى كۆزەتكۈچىلەر مۇنداق ھېسابلاپتىمىش خەۋەردە، ئەنقەرەدە ئۆتمۈشتە شىنجاڭ مەسىلىسى توغرىسىدا دوكلات ئېلان قىلىش ۋە باھا بېرىشلەردە بەلكى ئامېرىكىنىڭ تەسىرى ۋە بېسىمى ئاستىدا شۇنداق قىلغان بولۇشى مۇمكىن. مەيلى، ئۇيغۇر مەسىلىسى تۈركىيەنىڭ ئېغىز ئېلىشىدا ئامېرىكىنىڭ تەسىرى بولسۇن، مەيلى ئامېرىكىنىڭ بېسىمى بولسۇن، بۇ ئىشقا شىنجاڭ مەسىلىسىگە، بۇ ئىشقا ئۇيغۇرىستان مەسىلىسىگە ئامېرىكا ئارىلاشماي، ئامېرىكا كۆڭۈل بۆلمەي، ئامېرىكا يېتەكچى ئورۇندا تۇرماي تۇرۇپ، بۇ ھەل بولمايدۇ، ۋەتەنداش. مەن باشتىن ئاخىر سۆزلەپ كېلىۋاتىمەن. ئەگەر مۇشۇنداق ۋاقىتتا خەلقئارا جەمئىيەت بۈگۈن تۈركىيەنىڭ پىرېزىدېنتى ئەردوغاننى ۋەكىل سۈپىتىدە تاللاپ، بېيجىڭگە ئەۋەتىپ، شىنجاڭ مەسىلىسى دېگەن مەسىلىنى پىرېزىدېنت ئەردوغاننىڭ ئاغزى بىلەن يولغا قويغانلىقى، مەن سىلەرگە ئۆتكەندە سۆزلىگەن قىسقىچە لېكسىيەم نېمە دېدىم؟ شياڭگاڭ مەسىلىسىگە قاراپ بېقىڭ. بۈگۈن شياڭگاڭ مەسىلىسىگە ئەنگلىيەنىڭ ۋەزىرى تېرېسا خانىم سۆزلىدى. دېموكراتىيە. ئىككىمىز ئىمزالىغان قوشما بايانات. ئەنگلىيەنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى گېنرى خانت ئىككى قېتىم، ئۈچ قېتىم سۆزلىدى. ئۇنىڭدىن كېيىن شياڭگاڭنىڭ ئاخىرقى گۇبېرناتورى پېڭ دېڭكاڭ، ئۇ بىر قېتىم سۆزلىدى. ئۇنىڭدىن كېيىن ھازىر ئەنگلىيەدە بولىدىغان سايلامدا ئەنگلىيەنىڭ ۋەزىرلىكىگە تەيىنلىنىۋاتقان جون بوررېس، ئۇ بىر قېتىم سۆزلىدى. دېمەك، ئەنگلىيە دۆلەت باشلىقلىرى بۈگۈن، باشتا ئېيتتۇققۇ، شياڭگاڭ مەسىلىسى بۈگۈن ئەنگلىيە بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى ئالتۇن دەۋر مۇناسىۋەتلىرىنى ئاخىرلاشتۇرىدىغان شياڭگاڭ بولۇپ قالدى. ئەلەكشە. شۇنداقمۇ؟ بۈگۈن شياڭگاڭ مەسىلىسى ئەنگلىيە باغلاپ كۆرۈڭ، ۋەتەنداش. بۈگۈن شىنجاڭ، ئۇيغۇرىستان مەسىلىسى تۈركىيە باغلاپ كۆرۈڭ، ۋەتەنداش. بۇ دېمەك، خەلقئارا جەمئىيەت، خەلقئارا ئەخلاق، خەلقئارا سىياسەت، خەلقئارا كۆڭۈل بۆلۈش، كىشىلىك ھوقۇق نۇقتىسى بويىچە كۆڭۈل بۆلۈش. دېمەك، خەلقئارا كۆڭۈل بۆلۈش شۇنداق بولىدۇ. ۋەتەنداش، مەن ئويلايمەنكى، سىياسەتنى ئامېرىكا دۆلەت مەجلىسى بەلگىلەيدۇ، مۇشۇنداق بولىدۇ. دېدىغۇ، 2020-يىلى شياڭگاڭدا ئومۇمىي سايلام دېدىغۇ. مەن سىلەرگە يەتكۈزدۈمغۇ ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ. ئىش مۇشۇنداق بولىدۇ، ۋەتەنداش. ئىش دېگەن مۇشۇنداق، تەرتىپ دېگەن مۇشۇنداق بولىدۇ. تەرتىپ بىلەن مېڭىشنى ئۆگەنسەك بولىدۇ، ۋەتەنداش. بۈگۈن تاغقا چىقىپ تاغدا توۋلاپ، بۈگۈن باغقا چىقىپ باغدا توۋلاپ ئاقمايدۇ ئىش ئەمەس. بىر مىللەت سىياسەت يولىغا، سىياسەت دەۋرىگە كىرگەن تەرتىپ بىلەن ئىشلەش كېرەك، ۋەتەنداش. ئېغىزدىكى ھەر بىر گەپكە، ھەر بىر جۈملىگە دىققەت قىلىپ مەسئۇل بولۇش كېرەك، ۋەتەنداش. بىز خەلقئارادا قىلىۋاتىمىز بۇ ئىشنى. بۇ توغرىدا بىز كەسپىي مەكتەپلەرنى پۈتتۈرگەن ئادەملەر ئەمەس. خۇدا مۇشۇ يولغا باشلىدى، مۇشۇ يولدا ئىشلەۋاتىمىز. بۈگۈن ئەمدى خوش بولۇۋاتىمىز. نېمىشقا؟ بۈگۈن پىرېزىدېنت ئەردوغان بېيجىڭگە كەلدى، شىنجاڭ مەسىلىسىنى ئوتتۇرىغا قويدى. دېمەك، بۇ مەسىلە جۇڭگو بىلەن تۈركىيە ئوتتۇرىسىدا سەزگۈر مەسىلە بۇ. تۈركىيە بىلەن، شۇنداقلا جۇڭگو بىلەن بېيجىڭ بىلەن خەلقئارا جەمئىيەتتىكى سەزگۈر مەسىلە بۇ. بۇنى ھەل قىلىشىمىز كېرەك. دېمەك، تەييارلىقى يوق ئۇيغۇر كارتىنى ئويناشقا دەۋاتىدۇ. دوكلات ئېلان قىلىش جەريانىدا ئامېرىكىنىڭ تەسىرى ۋە بېسىمى، بەلكى ھەمكارلىق. ئامېرىكا بىلەن تۈركىيە ھەمكارلىشىپ شىنجاڭ مەسىلىسىنى ھەل قىلىش يوللۇق. بەلكى بىز، مەن شەخسەن مەن شۇنداق تەلەپ قىلىمەن. ئامېرىكا بىلەن تۈركىيە بىرلىشىپ ياكى ھەمكارلىشىپ ئۇيغۇرىستان مەسىلىسى ھەل قىلىشنى مەن شۇنداق تەكلىپ قىلىمەن. نېمىشقا؟ بىر يالغۇز ئامېرىكىغىلا تاشلاپ قويساق، ئامېرىكا كونگرېسسىغىلا تاشلاپ قويساق بولمايدۇ. بۇ يەردە تۈركىيە بىرىنچى بولۇپ ئۆزىنىڭ دۆلەتلىك مەجبۇرىيىتىنى ئادا قىلىشى كېرەك. دۆلەتلىك مەجبۇرىيىتىنى، بىر دېموكراتىك دۆلەت نېمە قىلىش كېرەك دېگەن مەجبۇرىيەتنى ئادا قىلىشى كېرەك. ئىككىنچى، قېرىنداشلىق، دىنداشلىقلارنى سىلەر سۆزلەپ تۇرۇڭلار. مەن مۇشۇنى سۆزلەي. تۈركىيە ئەۋۋەل بىر دۆلەت، دېموكراتىك دۆلەت سۈپىتىدە دۇنيادىكى رولى ۋە ئورنىدىن ئېيتقاندا، قۇدرەتلىك 20 دۆلەتنىڭ بىرى بولۇش سۈپىتى بىلەن شىنجاڭ مەسىلىسىنى ئامېرىكا بىلەن بىرلىشىپ ھەل قىلىشقا كۈچ چىقىرىش كېرەك، ۋەتەنداشلار. مەن بۇ ئۇزۇندىن بېرى ئويلاپ كەلگەن ئىش بۇ. مەن شۇنداق ئويلايمەن. مەن شۇنداق قىزىقىمەن. ھەم مەن شۇنداق دەيمەن. تۇيۇقسىزلا مانا بۈگۈن بۇ لېكسىيەلەر خىتاينىڭ دوۋى تور بېتى ئارقىلىق كەلدى. پىرېزىدېنت ئەردوغان بېيجىڭگە كەلدى، 7-ئاينىڭ 2-كۈنى. بۇ قەدەم تاشلاندى. بۇ ئىشنى ھەل قىلىش باشلاندى. ۋەتەنداش، ئاللا پىرېزىدېنت ئەردوغانغا ۋە ئامېرىكا قوشما شتاتلىرىغا يار بولسۇن، ئاللا. داۋاملاشتۇرىمىز، ۋەتەنداشلار. 13-، جۇڭگو ئالىملىرى مۇنداق ھېسابلاندى. جۇڭگو ئالىملىرىنىڭ نېمە دېگەنلىكىگە قاراپ تۇرۇڭلار. ئەمەلىيەتتە پىرېزىدېنت ئەردوغان ھۆكۈمىتى ئىچكى سىياسەت ۋە تاشقى دىپلوماتىيە ساھەسىدە ئىنتايىن ئېغىر بىر مەزگىلدە تۇرۇۋاتىدۇ. بىز باشتا بۇنى سۆزلەپ بولدۇق سىلەرگە، شۇنداقمۇ؟ ئېغىر مەزگىل. دىپلوماتىيە جەھەت تۈركىيەنىڭ ئېغىر ۋەزىپىسى يوق. ئىچكى سىياسەت تۈركىيەنىڭ ئېغىر ۋەزىپىسى يوق. سايلام دەۋرى. سايلام بولۇۋاتىدۇ. دىپلوماتىيە جەھەتتە پىرېزىدېنت ئەردوغان مۇشۇ 5 يىل، 10 يىلدىن بېرى مەن ئويلايمەن، ناھايىتى مۇقىم، ناھايىتى ساغلام، ناھايىتى سالماقلىق بىلەن، يەنە ئېيتسام، ئوسمانلى دەۋرىدىكى مۇراتقا ئوخشاش، پادىشاھ مۇراتقا ئوخشاش ئېغىر بېسىقلىق بىلەن دۇنيا ساھەسىدە، دىپلوماتىيە ساھەسىدە شۇنداق ئىشلەپ كەلدى. ئاز تولا يىرىكلىشىش، ئۇ يۇرت سۈركىلىشلەر بولۇپ تۇرىدۇ. چوڭ دۆلەتلەر بۇ. چوڭ دۆلەتلەر ئىچىدە بۇ بولۇپ تۇرىدۇ. لېكىن ھازىرغىچە مەن شۇنىڭغا قايىلمەنكى،